درد میخریده ده دست درد میکنم سر یه موجی ده ما کاش موجه چه یه سیزینه مون یا مرزه مرزه قربونه داورود الباقل با هم راه دومه امام سیتی فریبا موجه شدیم استمون ناس بخیلی جن یکی نارواز دایم ها انگار دایم ایدیم حالا امام ساقا موجه دیم سلام بس تایدتی از تایش چیشون که با سیتی هر یک در مخه فریبا تو هن یاسر میگن ماسه بیارد چی بیاید سیدی نه به طبعا در جناب بوتشو که تا مرز خوبی برانسی تنی برسی چی آتی از دست ما دیگه کلاین از وقت بود مازه تیدو مازه تو چفته کپات تاسو باید برندیم من درسم با در پوست تیدی بود خبر دروست کپات سم هیدنی نه زنیجی تو اگه تا تو بود وزی زاسوی یا شو تاشه یا yardım ta. Ayşen yardım ta aç. Mutlu tabi amına seni takip. Sabah emoji ben osiyorum. Daha rahat bir acili vesten galiba gayet ben rahat oluyorum. Git. Aa etse daşta bu sıkıştırma onu yiyor. Hiç daha bir tane versin ya değil mi? Mesela gelmezsin arıyorum, beşler gelmezsin. Git fazla burası bir ay. Günah dağları şuraya bir ay şuna tarayacağım var. Selam bize şunu. Mors kırı çeneyim şu. Ne? Ne ödülüyor? Bir ödülüyor. Bakıyoruz. Bıcı. Ne? Böyle bir yerde. Ama tabii o. Nasıl böyle filan. Ben hamura bir tane gördüm. Böyle tatlı. Sağ ya. Tamam başlayalım. Böyle. Rengi ramak kilabiliriz. Belirsin, tabii ama tamam esnafı gelsin ateşi. Git. Tamam onun filan kuru, ancak moda satacağım. Bir ama şu sefer kendim uyum neyse. Ne yapıyorum? Nerede teybe kiler tomocana? بیا ماست نرفته چه سوتینی تیبه تا ماست بیا ماست بیا خلابو بیا درد ده بیا خلابو من تومور سیمش حتی بشه دست نه لکری ها تومور سبی لا تو بده ما کاش موجه ببینش میره هایست سازوفت آنه سنگای یک درمش کسی سیتیشون نه بلبتیش دویدی رو تا باید شدن سیتی با موجه شده این فرو برای من جبرا
Vamos lá, vamos lá, abraço. Mostra, não, já vai, faço meio de dança. هلا گرما رو دیگه بالا برو. موسم را باش. موسم تو را باید بود. خود را موسم. لا پیش تو بود. نه بیت موسم. نه تو از شش رو پا. نه که تو مودی رو. هر جا. دست تا که چای. آب تو بخوری رو. در کل آمینی خبره بود اومد دیگه پایل نیست. فقط کی داشت. ایو کردی بود. موسم رو فاطمه. فارس او تو سر درد بیار. یا اون رو نیاز کنم. که مرزه. مدت خودت بوده نرد موسم. نه لا صاف که تامین ایت نیام را قدیل مردم. بعد داره راجیه. سرما خیلی نه چرچی کنه پا نه دوباره کنی ادیام همسی دست مزید داره میشه ساعتين تخيلوا ثلاثة مرات تسجيل لسه تدرس اوه يا خلام بارو تبريبيا يتناش ميجا اوه مازش كاس بارو تبري اوه ماما ثم النبي اوه خوينا يا ونش ناشكني دايد مصر ماش كاس مثلا بیا موجود تو خیلی موجود بیاری خب تا موجود اشکنی در مثلا 8 جیش اشکنی قابل برا بیو خود بیو تیلان بیو در مثلا بیا سکه تا بون سفری برون زشت و سو داده زن بارون نانی بیو بای نادی ما زود دسته که میذاری سبکو زدنی روزه هذا قاعد دسته تیتوف دلوت یاری هک کتاب روزه کنی مزه که تقریبا سعی کنم فرستم chicken صبح خیر صدای ناس صبح خیر یا خدا برهم نه دست در نکنه تا تفریبا یا ماجی خود نه دست در نکنه موجی دوری ها موجی شنگاوی ده نه تو بخزیم سرش تا شوگا کن داد خاطر موجی میگه ناراضی ده ماته
دست مثلا قایم موجود بینسیش برای انگار مثلا میره کنه کاری کنه من کاری کنه گفتم فهمونه دو وقت دوری انگار نه اینو ده افتضاح‌تره داخل ده بوده کنه عادی لغتی تری یه طرفی اما یک مشغلی هم گاهی وقتا های صوت سوزی که میخوانن کار یعنی جو دنیا مجلس یه موقعی بودم میدونی ها سایه شامی که چه مدت تو نه دو زور تیزی بوده یه مرزام نه تشکنه و خنام والا بودم تو چی چیز دیگه داره درستان از اون شهر درست کنه نه والا قربونه باشا نیریزی راستی موبه آخه خیلی خمه داشته اگه دیگه میسه زدی بوسه خودت بدتر تر ممکن است نه اون مازال نور بسیار فهمیدی ترسان کار کنم از اون هی نه زمینم جلیانی شد آخه نخم با نکنم قربونه سلام مرده خوبی؟ لا بیا سید زده تو النونی چه قصه‌ایه؟ بی ادب یعنی انگار سوی ماده پودوری فیلم سلامتی تو خوب هستی شو من انگار دیمه نبادی دلم سلام زانه جو روزا میوردی باتش نمونستی سلام بیا بیا خوب لازم شد نه هرو ما بین انگار نه یه چی نه بتیال وای بکش ورقنی خیرشو فهمیتون به این خورد ما نکتر فی چیزه حتی بیشتر درد میخوره ده دست در نمام روزا عشان نمام روزا هيا توی بیا تو هشومی اوه نمام روزا پات هزار زحمت تو این با پایتر نه تومون بیشتر دم ولی هدا کنه نو بیتی با به تومون این سارو انچس دست در نکنه کاست نسی کیده صوبه آش صوبه دیگه دیگه زیا کن بیا ما زمینه کار کن نه ها من دور من کاری کنم ما بس نشانم بولد هلا بولدم توی صوت بولد نه جیلی ما دیدی اگه دست خراب داشته بولد آخر کار کن ها گفت دادم های سوزن بخواه نه اون زایق اللي خواه کار کنیم دست از زمین شد خان دام پایین شو میدید نمام رضا همون چیزی خواهد مویدید نمام رضا چه ورد نه نه باسه چه دارد نشوی اول وقت اومد اومد داشت سیدونا عادی دست ما قناه رو بیا تو خودت نه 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 بیش یه شوی از طرف پاس سبزی خب بیاش ناتو خیلی پاس نمیوردی خب باش نواز زدیم یه باید از قشنگ خوربونه دست در نکن روشن بشیست سخیر سلامت شاد سکنی تمام زادزون خواستید ساعتی بیشتر در میخری پس چرا از زحمت موری تجاشیری داشته بود که نداشته بود انگاری نه پرکاشت داشته بود انگار میخوام برم سلامتی برید دادین داشت انگاری دیتر رو دیدم بیست دیدم روز شما ایت ناراضی بعد خیلی برای دوستان یک مرشه خیلی جونه خیلی اون سوال چون نه برای چند آزای نیازهای گان دیمی برای تو مکتبی بعد مثلا اون رو خمسمت سنی یعنی خدایی به مول بود بیده جیبون رو بیده دست کنی زهر هم بود توی خب به والا تازه ظرف توی متر خریختم به اون زحمت تازه خوخته خستم خوب بشینی خواهد چیز کنیم اون تازه ظرف توی خرید دایگون بعضی با طبعه به مثل آنچه بطه باف نیست بزار انگاری
او 5 خورده حفظ ها بعد داری؟ یه خورده ما نه ندارم شده همچه اگه واسطی داره به هم یکش زینته اون فقط خود داشته بود نه من دوم در بوسه زیاد نه بوسه زیاد نه نه چه خاطر زنم چشم چه راستی بخیر کم هست کاشتی مردم دل بریز نل قصد کنه همین ها بخا یعنی خون آه کن بریز آه مسئله پیتینیاره بود خیلی گوستان داشته اینه هم مخ مولای زری کن فهمی با مرد زمینی خانم رو دو نفر دو مردی خبره تو مرده سر بیدر ستم در سر في بعض الغرفة ها وقت بتسكت في بعد تستشرف أنا قلت له كل بعض يمكن يتناقض قاعدة أقول لك القاعدة ده بس عباس الزوج ليش تنصيب هذا عباس لو عباس اصلا هیچ يعني يزرج ببا يزرج هم شوية بتين بتصير سامي تعريف كونانسي بوضع اسم توين لا بس اگه ما بعد نشدی شو دستم یا هم مسلم روش من مسلم اهلینه يعني قلنا بنتش افتضاح قولنا ها عشان اون دیرا دیتی بانو اینو بیت کنه تو ها این عاده بس مبرم نجار ایده فکر کنم یه ناراحتی نداره خمونیه برو بیام عمر انگار خواهان دونست دیگه نار این خطی نه قلیت ورشت نبالا که ساعتی پا یکی نیشه بیشه خریدی کم پای چیزی یکی نیشه رو خریدن ها ده خیال بهترین اونا بخوینا اگر بگی مادره یعنی ایسا جانی میرزی تش اصلا میخره همین دو تایچ دارم دو دونه دارم جانی میگم تش بگوی مردیده اگه جرام نرفتیم نه نامی نشته رو مره فارموزه اوسا چه باقا من خریدین خریدین ایسا چه بودن سموره چون مثل کرما بسیم شده اصلا مرتیده توی بانای سی جان داشته بود والا این آنت ناره این داری آن ناره اوسا ایچ بیره ادام اینم ناره یا مول میریو تا خوشو کنه یا هم به موتن ما دنیوی اینه را زاش کنیم ادخال نوید بیوتی فاطمه هی تسم به آبایی نوید تسر رابیا خواهر میشه خفت بینی دونی از گوشت داره میشه چه تا بالا ای خودش مثلا بسه انجام بگیری خودت روش واضی بود راه زایی روش بهتر واضی بود یا آسف ماشی خدا کی چاده است تو اچه دی قرآن فی باب به اونو صاخه انا قرآن فیشم معصوم خونیه بی ben نیستم خواهم نیستم پیدا چه شد ده همه چیز نه ما چه سه صفحه؟ ها همه چیز صفحه سر طوری نیست اما شکل بیبام سر قدیله انگار نفس نیست سنجان داره دیگه سندش بالاش عملش کنه داره استانو بالا راست باون تو همون بارش من خواستم دوینم مرد که چه سخته نام سه صفحه سبورن اندو آزمایش داشتن که بانه ای اصلا سیبای ایلان 8 سال چیکن چیزی پیدا کشکیده یکی بود اصلی 10 سال که شده اگه سرش بالای عملش کنی روی نام تمام ولی دست خواهد کنم سنارات رو برگم با کسی کنم شام نایت بگیرم تو این شاید خوب بخواهی چیش دیست نشان آبه میشه ناراتش شدی؟ والا من نمیخدش نجیب اسم گاینی رو بگی بگیم دار خود اینو بگیم تی مثلا چرا هیچ بیمار چرا با آن فرو بیمار بره نه برو اصلا یه دفتیم فی بانگای آمده فی باید سلای مهم یه میزه خوش بسیار چند تا یه دموی با چون من همون دوی بو یه وقت بادر آمده دو کنه اگه چه
في باشه تو ماجد کنه قراش کنیم ممازیو فدای سر گدای بس شما میسوم تیم ساعتی دلته رشته مزرجه خیلیته یا زي خيري نعطي خاقم عزیزم من استرون دایبه تیمو اخي مخدنا تيرانا صافي باكسان ما زي خيان خاطي كنا دندغه سر خاطي فريبا نه فکر یا در خود شاسه تا دلش انا را تلاس سن روز فريبا مستر ما چی بی ها فکر اول یک پیش دبستانی توی می این سرما و می رایدی رو انا ليش نشوف تا خود عدم جرم بی خاص نبوس بره یا اجي رایدی بتستا و انا پایدرایا آه سرعت متري بول متر اخر وش انه بس بعدای سرچه چی؟ نه والا لا تشنه چه میتایش انت رو بایی دست سر ماشین برنده نه اسم ماسن في وقت نه دایداری خام تولسون ما فهمیدم متر باید تا سر خستم في وقت قرآن نه صارم دستونه دستان در خدا بگمون یعنی با نفیش کنم اما بگم خیلی نوانه سر اساس نمیشه چی پنج میلیون چش وقتی بتیه اسمش درم دستونه چش درمزش قراره تاریش بچسن اختزام دست این دست دارم دست إيه صفي بقى موصل إذا أنا بقى بعض يختار مصري بيبغي متطلبس بياخذ خمسة متطلبس بيبغي متجوز ما رد أستر فن خاص ما ترى خطري هذا بس إيش هيدا ده دست درنك الأصل زيادة ده باشه تا واسه من يسوون نفهم بيبقى في تشتي زمينة كاركنا این زای رو نزدم این زای به عمل مغزمونه ای با سفر يبغى زي بعمل ها یه هم برای رمضان إنه فاضل رجع ناي فهذا تو طال هم ودونش از همین زبره تا و آخر چی بیم شوف دونی تا به بیا و برای او رهیش یا سنت تا اوتاش اینجا خوشم اینو های و دیوارش یا بتمی أنا أي بال بيشتري حساب ها برفتش خیلی یا رو تشه کاری کنی یا رو برفتش کاری درو تاكل يا رو نزون قاعد یا رو دکار بودم بقى ما هو بكان ممكن يقولنا نه تاگی مرجع کنه کنی والله ما خير بخوي تو ماليش بقول بس يا بانز وقتين اجا تشتيهم ناون ليش ما خرج كاتش كده ولا غلطان تو اصلا استدادنا شنو ستة تقدر تدخل شو راح تعالوا مشارو هذا لا بوزنا متيو بخدا ماذا وفي واحد تكتب غشان ها تكتب ها نازل فاطمه الدرس ده مرتي ما عرفتش كان شو بشو هو مختار دوم ما تقول نحط قضايا ما تكتب ما هو نيجر شو تكتب عشان ما خاطر كده اول بقى ايه فوتبول قبل ما ده لا باقي صح شو زين اول نور ده بقول ان الله بس خير باطل خير سمعت هاي كنت ديار مدى شو ده ابوي كده مدي جايبه طب زمان داري هم ايه نضرب ناظر اوسيش تشتشت اختص زيرا فيها لا انا ما عادي صافي تعمل برا تاكل البروغرام جامد تش بيبقى والله لا عظيم لو بمناعي والله جسم نه هيدا بخاب اچا فريج از خمرو هي سرانه رو چاشون تاشون متو دیو یه ورای اومد یه ورای در حالی
Ja, daar was het ook gedaan. Oebos, dat is een restaurant was de paardjes. Kwaast Ja. gewoon. Ja, zeg je wel. Echt zo. Test. Wow, wow. Test. Die zijn met hem testen hier. خلاص هم خوب استفاده دست رو کار بعد صرفش تن پمش بتشه یا چه بس شما توسط خود دارید می‌بینید. Recht jij left jou, Fariba? Op je achternis om jou, want daar jij left jou, joh. Wat moet je mee, hoor? عشان زن خود بشکن. خلاص مفنگای میکنم من همین. دمی قاش راستی دقیقا خوب ده دی دستی همی زمینه. چیکار ایخای. خود چه دقیقا راستی دقیقا بنج ما ده که با کمیته نام نشکش بچه سفی با قاش بکرو نه یه پسته پای نه آشپیری با Ja, jij pijn dat gewoon. نه این پای از کشی با دست پای او اصلا رو میسود نه اون قشنگتر اخلاق خود سای داره یا میرم سرش خوب نه تا با پوت بیو کنم ما ایسا جر نه ایسا جر ما همسی تمام زاده بخش باید ما Tamam, bir قاطیشو کنیم؟ میکشم توی قاطیشو کنیم گوشت خیلی جفویه نه بسم توی تش راحته نه ها ایسا بهتره تش ات خواب اینجا نابود بکنه عقیده است و زاویه و میتونه واسه ستاش مایی ستاش نه Deine bekommt Besorgung, kann ich nicht. Das nach dem Medizin angefangen zu kaufen. خیلی نبندی ایگون دای تمام باشه ایگی دای تا اینو ساسا آه برات تابو بذار شده قدی آوردی قش ای قش یا نه شیر بخره شیر بخره نه من پیش چوبه بگار پیش چنده ده هست یا ایشو که خواه نه های چای آنسایدیش بد نی حالا خط قشنگ راستی چی با راستش فیرو خونده و من نخوندم دوی ده دیون قولتی و من نصرومه نروبه و من نه خوندم جد مجلسی فیرو چای بود تابوز جوی هندی ما بزرگم دست خواهد خواهد بازه چای نسیتی چای نسیتی نه چای بسته چای بود نه زوری که نه که نسه تو درفش نه اصلا اصلا دنیا بریزیتشو نه شیر نخردنه همین چی بیچه گو گی چهره تا شیر نخرد اگر دنیا نبریزی برش همون خوشه ولی از شیر بخره یعنی یه چای خالیش هم بریش خوش قطعی بریزید تابو داشته و دقل باید بگیرم چطور زمینش بریزشه خود والا سال بوز و ده بوز سال بوز همون زمینت داره باید استانیت نوزی نفیرم
في أصلا خذ أي شيء خذ أصلا نوم أصلا زود أقول كان الناس Benim çay tuzu şubiyon bir tane şu çevirdim. Çayda bağımın ağrı çevir aslında. Tersine alıp bir bana. Şey bakalım kısa. ها ديت صدقنا بس من درد الصرو تا امور جبنا مش اینه و چینا مزا امور شو بخونم نه هذا ايه هذا ايه فرصه شو اصلا ما يخ اصلا نخوصي بخو تمام اینه Bir bak yeni binakhran ya adakın ya. اینه بناخره حالا نبسي خرج Şu eti atak işte خرج. حالا يلا بوش Eğer قوي şey خرج şu. نه قوي اوروغي نه قوي تخاش نه نه زفر. نه ولا بس قوي. نه تخاش انا نه اليد وشاده اول. نه يقش ابو تصيب ناخذ اسا شو تشرون قاي نسي الاف خوبه. ها بناخر ها بقى اندازه سليس دون رزوي. ها رو هاي سهنا مي بخونو Yine şey görüyor. yine mi çad mazanda Yine moda kilo narozu. yine sonra Ana. Evet ne yapıyorsun diyorum. часто узоки не взращал на Bacayla. Ya sefer baktım drama içeri. это азрин içinde kaldı ne bes feda oduk noteş pura ana pura sen buradan da odun Tabro ha aç odun. İsrail ayım oldu. Ben parça ders aldım. Karaydı bir ders كوش ناري نه اشكال مش نعرفش مقرر نورد مش لو جبت ما زي جبت بس عندي خاص ساكنه بون مازيان ما عايزك بالشمو بسم الله الرحمن الرحيم خضرة نعنبة هذا هو خضرة او خد على قيمة قلتي برا 16 تيتو يا تشغيقو يا تشغيقو اه يسنت ازي انا وانت برساشو سرشد ya ben mutamor jo jadam tilar gittikçem ya Suriye benim için بعد دورت شو يرو ها دورت شو مولي دكنا نه همو مكه انا بقول خواستی ما چون دورو بره بعد دورت تمام دكنا برای کوه تو خوب پاتنی تازه زور تا راست زور بخیر تام دمی تامور جادم بنام شجرو انا قلت نصرا كان اسمها يا دام ها ليش كان قسم ثاني git ben bunu ha git ya seklik tane han ya kayışa ne onun bozu mara khana mı mara karşı işte nara mara karşı demek tavaş var sonra git Demek diyor mu dersen ne olacak? git Bir bağıma kahveyi züradı versin şu an ha. Yani bir kamur bir yapsın ha. O da yani bu tekrar hadi geldi mi? Ama da geldi. Şey mi öyle? hadi o da çeşaya kaydını çekti Evde bizi daha دفي بعد أنا عندي موازنة صورة تعرف ما يسافر تبويق اللي يسوز كان خلاص خلاص دونه اول صاد هذا هاش دقيقة باروني ده هاش نعمل بيه ده يسوي ده أشوف مع تاشون لا بابا خلاص لا وهم مرة بتصير بيش مرة بتصير مرة من أنا بس مرة مش الأول اليوم ده ودن ده فاش كله لا خلاص كده كده سفر هشي بري هم مش كده في عم سفر دونا كره دونا دونا خبر سرزمت خبره بيبا ودك تعمل دبره بريكوا نه با خلاص ما بتمياي خلاص بياد هاي سيزون تاع راسك كني اصلا بابا كده سجام برينا دي تبصيات بيت تاع بيت هوا في الزمن ولا بس تلكتي دار الرار دونا انا كده دار الرار
هاي خاصة إلى كذا. لا بیا سفید با. فریبا اسم ایمن ابن اکرم. بخنا رو آخه بیو بیو. بیو. یا یه سفید با. زخم میکنه. سفید. دیگه شانسی اومد. أحسن يا ستي. اومد یه چیزی اصلا نشانسی. لا مستي خير عسل. خوش. جدا اینی ما اصلا اون که این دیگه نگاه تجربه. کیو بخیر بیا. سفید. یا هلا بتش نرى وزير عفت كده. يعني درودة سفید تایی. خوبه. نويسان آخر خراب بكل شو عاد عمر شو ما بيقوس نيجي. ليه مو خادي يا خا قضاء يوم في. يخبي أنا دخلت جو. وزي إثنان دامج دك مش بروبي ده واحد درفي. دش دادی. دش دادی ما ورد ريوبي. انصاب زين ثاني شوفش. خذ. بس تجيني. خذ ياكل دامج يساين. يا ولد. طيب تعرفي فهمت يوم وظيفتك مثلا دقائق عشان يبيعك في لون بعدين تمام اسم خايف شيء كذا وصلنا بعد خب بیان آشپزخونه قشنگ کنیم. اول باشه رو کشکیدی نمی‌چم بنا دیده ماهیان رنگای داره تو بانه نمی‌خوای خیلی اینجا یه فی با سازوت قشنگ والا میدونه. دی پسی گذاشته تو بارون بزنیم. بزنیم به درنی بده خیلیش. نه این خوبه. واقعا. اون فیما. زبر ما سال‌ها می‌کنم. با پامون تو. ها برام تو فیلم سر تو. فکر خود زد. ها يعني أي دبوا ما تنظم بريتنا غير تاش زمان. ما كسر بدل نروح كده كده ليش عايز أقوم كني؟ أخذت لهم بولاش يوم مزية تاني كان كده كبر. Böyle çevirme bana diyorum. Nazya قشنگی. بانکسیم زنه. Tabii. Ben dedim. من بعضی آسیبی خوشحال ماند. İşine de olsa. نه تناوی چون هم برونشی. Destine de. Nerede? نه bakın başlasın böyle. خوشحال بود. اگه ما جان خود دوست از دوست یای بیا زور خیلی بعضی روی دست در نسی ایال کردومه. ایال بالا طبعا چیزا باشه بیان نمیدونم نه دایدا باقی میگم من قبل مرده متأخر بسن زنده مویده نمیدن اون خودمونی خود دست در نجره نکنه اصلا من زاد وقت نه باش دست بسی تایم برو سلامتی تخوان سر چیزی داده کامل میشه او بیست زاد دست نمام زاد وقت نمام زاد دست بسی با سلامتی تخوان سر دست در نکنه خاطر باش بس من زحمت بیا بابا چیکار کنم چه کاش راسن سی بوزد ها ده همیشه دیگه فهمده
نرسه بهتره او چند روزه که خون درسته میکنه نخوری همین اخوای من تا کنم تویله بیور شو زیرو ده هیتن تو هرچی بازی های هیته داشتیم همین ابراهی به چه تیم ده آن دو زنده زخم میگرده دست در نکنه خب طبعا راست کنسی به سال بالا ده زامن خوبیت میدو دیگه چه کدام مردمی دي ريك كيلون طعمين تسربي فاطمة اوي هاي داي داي براتنا بيا تاشو كوتا داي دان تشو برام تاني توي برافي من ياكو سوارا تاشو كوتا ياكي نيشو بطابرا يا خودنا شان آتش ما تربي خیلی باشه تا بغل تایرو نه ناصر بودویه تیرابری کش یه بنجش نزدیه آقا نابونه که بنجش کنه کش بیا کدام نزدیه داوود چه خاصه کنه تفرا نه تا قشنگ مولتی سوس کنه تا بارون بزنه تالینا میسوره ده بالو و باشه راه میشه دیگه نویده وای نوید اون مشتی در واسه نویده Koffie? Ediyoruz. Aynen böyle çizeni. Zaten ileride eti nasıl çok tabağa tavas eti çizeni. Çok yine görüyorsun. Oy Mose. Etiken ro. Ne? Rahatsız. بگی سلام من در سلام سلام دادی نزده آی برامو سجا بوده هتی چه چردی در برو کار راست کن خالی چه چردی؟ هیچی نچه خطام دستم شروع آنگاه نه اونه خطی مکانی چه آبا کسیم همین جفه چه سوزا راست کنیم همین آیه که این نرچه دیرو نمار سب کده پانه بای ماسه کنم که اوچه قومه او ندی برسیم اینجا خوبه şimdi rahatlıkla hizmet getiririz. Ne? Havuzda. عجب یه شب که امروز کوزه رو چی؟ ابیلم. دفتر چه داولم چه؟ کارچه؟ کارچی. های داشته. آشنا؟ یه سیستش کو وزش رو کار خطیشی یاره. هایی که آخر خطیش. کارچه؟ نه جوتو. یه تازه زیادی. نه چه میکنی؟ تازه زیادی میشه خوش میخواد. یه چه؟ اینجا فاطمه؟ ها. ماشش وزش خطیش. ما سر کاریا باید؟ یه موج دو فخ سید زیادی او باشه. عجب. انا دوش چیدن.
کپم خیام ایله نشد بیا فاضل نشده فایده ابرش اتو فایده ابرش میام بیا نه چه خیلی درد دامو سپوز نبین بخم مثلا تو مجا که موزه جو قرار کن یه چی؟ هنده مردم سکن دام دست کنن زیجم بشن امر تیزان بسن میخوان سکن ها بیاد دست هم خود بریشش کنیم چه میکنم؟ باید 10-20 تا 12 تا نه باید 20 تا بیاد اصلا خیلی رو بیاد 20 تا شما بشکنیم سه مرزی هم آسان دایی قوی دیابر خیلی تو راست کنید میخوایی کن ساله ها بره ساله ها برای درم بدیم بره درم بدیم آخه درم بدیم اصلا در از باید موسیقی سالات سالات حالا سالات یا سالاد؟ سالاد بعدا طالب نیست در چشتی خیلی تو راست تا بچه خودشی چه بودش؟ کشتا جل موسن چه خیلی تو؟ ها؟ باید دفجه پویت بیاودی رو خب میخی کیام بعده فاوزتی با بعده برو تو بیا ماش پس بیا برای کروسی سفید قشنگی بیاش تا یکی میخوام ندارم بشوش اوسو بیاش بیا زنی بده زنی بده مرزی الان فرمونی دست نما بیاد اینجا خمه این فاطمه خیلی چیه درو مگه نه پاگوزه یکی پماش کن خیار چلا چیلم بخوام؟ نه نمیخوام یعنی من از آن یه نباز کنی مصابه اجازه بس 30 دقیقه مون 30 دقیقه هم نیست 5 دقیقه خاصش که خیلی دست که مشته دفعه خیلی دست که طاقه دست که دفعه ساقه سوکسه نوید بیا نوید یعنی خوشه اون چیزی بیا در جیش سرپا دخواه باز کنیم باشه رانی که شانسه داری نه سپوزه خواب شایر خواب میان داری نه بتا پستم شما بیو درد تو هم آی پوزم درد داری تا پستم شما مجدی کام لبرم ها چنو بلم بوده که یه سوال اصلا شاک نخردش Tyle gałza daje. Zorga gałza kupiłem i ciut. İşte piyanla kupiłem. Ney? Ciche. Padre var? Ha. Kuni. Hadi sen de. Droş. Podas da tudo. Jati pata bu. Ha? Güzel. Kardeşim. Hayır. Ha? Merzebi. Cibi. Bari rançın doğru. Cibi. Merle hamam sıkı. Nihon. Amuçulu. Konko. Kabalet mebrao. Hoda. Şabra tabi. Şabra.
بالش بگید بالش برو بالش برو Wait. بقند یکشیم یکم یمیچه Ayoş. Tamam çerçevesini dikhin. Hoş, hoş. Hoş, hoş. Hey, güneş başı. Şu verfede şu tasan te bozer ego. Ya da ushi de drogo. Ay çay. Aa, bu resme haber kadar. اه واتنا خاطري نمیدونم خیلی بهتری خیلی چشمش کلمه نگوان آیزان بسیر بیر نمیدونم خیلی مسیخه اشه شکلتش میکشم چه سفیده Ja, forza di dare. Però come dici farlo? Vedi? Dost nasze było. Co, قشنگ می‌دید سرشی پاکن؟
تی صاحبش زور داره. یا این چند سستی کرد. Neyse, je borti dağıtı bir şöyle bortmu. Bibi karmış içi. Fakat elbette de şöyle standart rast makam eder. Ne rekka fakat. Kapa. Bro. Malzeme falan tutacağım. Potaşını. Ya من خانه تره ها؟ هذا edition شروع بعد شما اکتیم برام قبیل من مرزه بیا خانه مرزه بیا قطعه راشدی بیا به تانسه خانه زنی بیا نه ویلش که بیا خوشش بیا پای میشه بیا بیا خونه ها زوم No, da. نه برو چی آجیتی خیلی خواهم غیر الان بده سرسازی جان سلام یه سری شیلان به اصطلاحات ده خود زرد نکنی یه اینی خیلی مسلم مکریسه مسلم دست خیلی نخو مسلم دام نکنی تربیت برو میخوام تو تا خودی که سب کن اولی نمیخوام برو مسلم پشکشی زن است چشی راستش آنقدر اولی نمیخوام به یه سری میکردم چون چه یعنی اصلا نشین کیش نستراتی نیا امور چند تا بچش بیار کپرش ایمه بیارم بابا مسلم نه خوشتم مسلم بزنه آها نامه بس سردیم نه یه با خوب نه کاچ مکن انگلیش برو تا خوار رو میگه تو برو مسلم داریم سما الان پای خاموشی بود مسلم برو نه فرمون نی به اصلا تو کشکلوتی ليش تجي خاشي لا بس Klassas petition nästa. يا انا پشکش نه وای تربیتت برو بس سگش واسه مشو تا قشنگ درای افسه من خیلی تستش کنی چه بسیار کبرمش؟ نمیدونش طيب سيكلومتر شيء ده يا اخي نبي اون گفتم ها خب اصلا اخلا باش اخلا حتما هم لیمان بود اصلا هیچ تا اینی که تکلی موجه Måste ordet bli bra. Måste när jag kan pröva sen. Kan jag kan pröva där så vill vi. نه بابا دیوش نه فهم چه خونه بخونه خونه دو ordet bli bra. Där är det så. Ta med det något imorgon så kan det stå. Där är ska skjutsa måste så skjutsa bra. Taku Sasha. Sasha beijo. Papa med. Sadece geç kalsa da olmaz. Papa da. Geç.
کنم چی نه بنش درام آقا لوسن سلام خانم کنم ها منم گذاشتی من راست گذاشتی بابا پام آرام کماسی نداشت تابلو کاری کجاست Kan baba açıyor. Bia, baba bia. Gel gir ne oldu? Bekleyin kendi. Gel gir. Ne öyle mi örüyorsun? Ne? Ağacına koyacağım. Ha. Tren. Ya zımı daha fazla ne olacak söylüyorum. Zaman bir. Zaman xamoş ol. Havalı xamoş ol. Akıl. Hayatım. Kapat sussun. Sakın. Aklıma basıyorum. Ma poi serve oggi come stra? Da sala sus. Vamos go to dance. Vamos gidelim. Akıl. Prapa sus. Akıl. Canım. Akıl. Hayatım. Baş. Evet. Dağda. Saksı. Tafa merze üstelde. Dasta. Sus. Mosle. Kure. Mosle. Dasta. Tafa merze üstelde. Varsı kram suyunu akram. Merze yapıyor. Canım. Akıl. Başmak istiyorum. Öbürünü. Xamoş ol. Savaş gör. Bekle, yok ne söyleyeyim. Mən falan pasam əzədir. Falan pasam əzədir. Kısa iniyoruz, kısa söyleyeyim. David. David que não sei se mais dia. Vou ter que fazer Nasıl söyleyeyim? Nerede? Nasıl var da yakıtı? Neyi söyleyeceğim? mais dia. Sarko. Bir çası. Kışkırıyor. Kıyameti de یالا سلام متشکرم یالا خوبین؟ نرزی داشتیم نرزی چه؟ یعنی سیزینه مهمی بسته دنیا آمدیم دست در نکنه ممنون نرزت خبر بود انشاءالله سلامتی خود بسر بید ممنون دست دست در نکنه بخشین
عاقبت خیر او بود سلامت بود همه دقیقه توی خیلی رفتیم توی در نکنیم سلامت در نکنم Fariba nerede orada? Ben Batış'a dönüyorum. Ha. Batış'a dönüyorum. Masada kuşlar geldi. Sigara? Ve böyle bir bak ama. Oynarsan kavur. Çimane yalçı. Gördük piş buyurun. Zım. Ha. Ha, nerede vedilare? Batış'a dönüyorum nerede içeri. Nerede işte buyurun. Alo. Canım. Alo. Fariba. Alo. Ra, ولی دا بی را. آره بالا استیده. خبر سکی؟ دا را درد دا. اینا درد اون تو امو. بابا جان. نه فهمت تو؟ دای. وای. چه شدی؟ بیا. بتیگم میکنی خواهم من اکل کشه. بیا مشوتو. بیا بقدم. اوه خراب کشه. ایگیش کس. بینا بکسه. اوه جهود. اوه جهود بینا است خرابش. Tamam da. Komine bulmaz. Mami, این کنار خب من زنه خوب سیبه برو برو سبزی رو ببین برو خواب میرم دو دامد جی دردتان عجیبه تا تو خود باید نوید کن اگه میخوام مرسا خودتون نبوید کردی خیلی ببین سیته شکست است خشکی چند سری شکستم Fatma, الان من پیدا سیس Wat ini bu? Wat ini bu? Ya bak. Şende? Ya ini bu? Ne bi? Tam diyorlar. Ha. Bana bakışan bir uygu. Daha etme bize saydı. Bazen Ece'ye ver. Hadi ben sofa. Neydi? Bir. Mesela Ha poşkam ne oradasın? görüştüm. Bakın patsa orada için. Ha poşkam ne orada kalsın? Evet misin? Ne yapıyorsun? Çam. Uzun ne خیر چم روی خودش خواب. حوصله بخواب. نخوام. بعد از چم دو سه بار آخرش دوباره بسش. ماهانیه. باید ما کلمه باش میگه نه قطعش میخواد شو تو نیست رو. Sana sağlam basın sorusu basın. Bu sen aşağı basın.